Bonjour, bienvenue à notre chaîne Devi Technologies. Aujourd'hui, on va voir comment ajouter un bouton modifié ou cette data grid view. Dans la vidéo précédente, on a vu comment ajouter le bouton supprimer ou data grid. Aujourd'hui, on va voir le bouton modifier. فبالنسبة للناس اللي مثلا ما شافوا لا فيديو بريسيدونت يمكن لكم ترجعوا ليه كوم سا غادي تفهموا ليدي وغادي تستافدوا اكثر. Alors انا j'ai déjà exécuté mon programme. غادي نخدموا كيف ديما على la gestion des catégories produits. Chaque catégorie a un ID et un nom et عندي واحد la colonne modification de type bouton عندهم contexte modifié. فبالنسبة للكود اللي كيمكنني من لاجو ديال هاد لا كولون هادي سي با لا بين باش نعاود نشرحو اون ديتاي ديجا درتو باسكو في لا فيديو بريسيدونت كنا شرحناه مزيان فكيف قلت لكم يمكن لكم ترجعوا ليه كوم سا غادي تستافدوا كثر. alors هنا la modification كيفاش كدار. par exemple je veux modifier le nom de catégorie par exemple téléphone. Normalement, il agit directement au cliquer sur le bouton modifier, il y a un message d'erreur. Il y a comme quoi, tu dois modifier la colonne librairie, indique ça, tu cliques sur le bouton modifier. Ça marche. Sinon, dès que la modification, c'est comme ça qu'on dit double clic à la colonne librairie, ou ça modifie comme je veux par exemple, du blablabla, ou ça cliquer le bouton modifier, il y a un message de confirmation comme quoi la modification a été effectuée avec succès. C'est bien. Donc بالنسبة للايدي ديال الكاتيجوري نورمالمون تنمثل لك لي بريمير ما خاصوش يتموديفا لانني الا مشيت حتى موديفيتو نقدر نموديفي با ان ايدي ديجا اكزيستون كوم سا غادي يعطيني اون ايرور. دونك انا باش نخرج من باب واسع تنشد لك لي بريمير و تنخليها ريد اونلي و بيان تنديساكتيفيها. ça marche كوم سا ما عنديش الحق نموديفيها عندي الحق نموديفي غير لي زوطر اتريبيو. فبالنسبه لي انا عندي غير لو نون باسكو الكاتيجوري نورمالمون يكون عندها ان ايدي اي ان نون. Ça marche. Donc j'espère maintenant que nous avons toute l'idée. C'est pour cela, maintenant on va démarrer le code et on va démarrer. Alors, on a deux procédures. On dit la procédure ajouter colonne qui est l'ajout de la colonne liée modification du type les colonnes du type bouton, ça marche. Et ensuite, on dit la procédure liée remplir grid qui est باش نشارجي data grid view ديالي les informations اللي عندي في la table catégorie ودرت لهم un appel float. C'est bien. دونك اول حاجه غادي نقوم بها هو انني نشد هذيك لا كولون لي اي دي كاتيجوري نخليها ريد اونلي. بالنسبه للكود ديالها تيتكتب في اللود دونك سي بور سلا غادي ندير داتا جريد فيو بوين كولون اللي كتمثل ليا اي دي 4 بوين ريد اونلي est égal true. c'est bien. maintenant غنمشي ليفينمون ديال داتا جريد فيو اللي هو سيل كونتنت كليك فوالا. دونك هذا سيت ان ايفينمون كيف شرحت لكم انه تيت اكزيكوتا ملي تنكليكي على واحد لا كولون اللي عندي في الداتا جريد فيو. فبالنسبه لي انا بغيت اكزيكوتا سيرتو ملي نكليكي على لا كولون اللي كتمثل لي لا موديفيكاسيون اللي عندها لا فالور 2 كيف قلنا الحساب كيبدا ا 0. ça marche. دونك لايدي كيمثل 0 لو نون كيمثل 1 اي لا كولون موديفيكاسيون كتمثل 3. pardon كتمثل 2. donc c'est pour cela غادي ندير if i dot canon index الا كان différent du 2 donc comme ça ما دير لي حتى شي حاجه. ça marche. donc نقول لي غير return يعني الا كان différent du 2 c'est pas la peine باش exécuter هاد le code اللي عندي في هاد l'événement. sinon الا كان 2 comme ça غادي exécuter. ça marche. donc اول حاجه خصني نجيري l'erreur يعني ما يجيش directement ويكليكي على البوطون موديفي. الا جا directement كليكي على البوطون موديفي sans faire aucune modification comme ça تنعطيه un message d'erreur. donc نقول لي if الا كانت عندي d.des.tables ديال لا تابل 4 اللي هي خدامين عليها .get changes الا كانت nul. ça marche. comme ça غادي نافيشي لي un message نقول لي message box.show نقول لي par exemple veuillez je sais pas veuillez sélectionner la colonne que vous souhaitez. ça marche. المهم هنا تكتبوا un message de votre part يعني اللي بغيتو غادي نقول ليه return. ça marche. دونك هنا نورمالمون علاش عطاني سطالي على هادشي. voilà نفيت لي بارونتيز. ça marche. donc هنا
قلت له الا كانت لا طابل 4 اللي عندي وسط داتا سيت يعني نول سيتاجير موقع فيها حتى شي تغيير يعني كتشانجز نول يعني موقع فيها حتى شي تغيير كوم سا يعني ما كانش عندي حتى شي موديفيكاسيون تي افيشي لي ان ميساج ديرور سينو غنقول لي دي بوين بي سي est égal new SQL command builder de d.dataadapter ensuite d.dataadapter.update de d.ts virgule de 4 et غادي نعاود نافيشي un message de confirmation et anglais message box dot show anglais modifié avec succès وغادي نعيط la méthode remplir grid باش ندير la mise à jour au niveau de la base de data grid view ديالي et comme ça on a terminé donc غادي نعاود نشرح vite fait donc بالنسبه لهاد لو كود هذا باش لو كود كامل اللي عندي في هاد ليفينمون سيل كونتنت كليك ما يتيكزيكوتا الا في لا كولون اللي كتمثل لي لا موديفيكاسيون اللي هي عندها لا فالور 2 ça marche ensuite هنا كنقول لي الا كانت لا طابل 4 اللي عندي وسط داتا سيت ديالي موقع فيها حتى شي تغيير كوم سا كنقول ليه خاصك تسيليكسيوني لا كولون اللي بغيتي تموديفي سينو يعني الا كانت كيت تشانجز يعني وقع فيها واحد التغيير تنونجستري داك التغيير في لا باز دو دوني ديالي ريال و تنافيشي ان ميساج دو كونفيرماسيون و تنعاود ندير لا ميساجور داتا جريد فيو تاعي ça marche maintenant je vais exécuter و غادي نتيستي غادي نمشيو باغ اكزومبل كيف كتلاحظوا هذا الريد اونلي يعني واخا كندير دابل كليك كون فو فوايي ما تيعطينيش لو درو باش نموديفي سي بيان غنمشيو لو نون دو كاتيجوري اللي هو روتر الا جيت باغ اكزومبل ديريكتومون درت موديفي تقول لي خاصك تسيليكسيوني لا كولون اللي بغيتي اوكي maintenant غادي ندير عليه دابل كليك فوالا وغادي نموديفيه باغ كابل كوم سا ça marche غادي ندير maintenant modifier قال لي modifier avec succès الا رجعت لا باس دو دوني غادي نشوف واش موديفا ولا لا فوالا select étoile from catégorie كيف كتلاحظوا معايا عندي هنايا modifier avec succès la même chose مثلا la catégorie PC غادي ندير par exemple je sais pas ordi par exemple الا درت modifier تاني modifier avec succès نعاود نجي نسيليكسيوني هنايا قال لي modifier avec succès ça marche donc كيف كتلاحظوا ماشي قال لي راه تموديفا c'est bien donc c'était la fin de notre vidéo شفنا كيفاش نديرو un bouton modifier ou data grid view تمكننا من la modification فإلا نال الاعجاب ديالكم يمكن لكم ديروا لايك سبسكرايب ما تنساوش تضغطوا على الجرس باش توصلوا بالجديد le code غتلقاوه في la description merci pour votre attention تلاقاو في la vidéo الجاي ان شاء الله